چانهه قرآن تي اها ڀلو اٿن هن هوٽل جو اجوا هوٽل جو. پپو پرديسي اچو اچو بابا چانهه اڄ پپو جي طرفان اٿو مان ٻڪري ڏئي ڇڏيانو. وعليڪم السلام استاد نونا خوش چڱو ڀلو تازو تڪڙو ٻار ٻچا خوش اوڙي پاڙي وارا ڳوٺ وارا سنگت ساٿ مٽ مائٽ سڀ خوش ٿي. شڪر آ شڪر آ با ڇي حال خوش مزي ۾ ٺيڪ ٺاڪ بڙ اڙي آ با خوش آ ڇوڪر. چانهه پپو جي طرفان ٿي پهرين ٻڌائي حجاب ناهي پپو هون سان وچ ۾ بابا. الله سائين. الله دا. اڪيلو تو پيئي صلاح به ناهي هجن سمجهو تو مان ماما. ڪاڏهون ڀليا آهيو هن مهل هيڏي. اسان جي پپو ويٺو هوندو دل ٻڌائي به پپو هتي ويٺو هوندو تو تڏي تو ڏي آيا آهيون. ڀلي آيو چڱو آيو خوش ته آهين. الله جا سائين تان جو تان ٻڌايو پپو. ابا شڪر آ الله جو مالڪ جا شڪر آهن تون خوش آن ابا. ڇو بابا صفا لهي ويو آن. ابا لهي وري ڪهڙو ويو آن بهن ٻيو ڪجهه به ناهي خير آ. ها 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 مولا ڀلو ڪندو ڪو مسئلو ئي ڪونهي ڪو. اهو بس سور ئي نه پڇ. ڇا کائيندؤ پيئندؤ؟ مان ته چانهه پيتو. وڏو نالو ٻڌو هوم اجوا هوٽل جو. اڄ دل چيو ته اجوا هوٽل تي وڃان چانهه ڍڪ پي اچان. پوء بيسان آيو. اهو ناهي اهو ڇي ڇي الائي ڇا اهو ماکي باکي ناهي همراهه مريض ويٺو ڪو پيشاب ٽيسٽ ڪرائڻ آيو ان جو ڪا بوتل وسري ويو آهي هتي هاڻي ڳالهه ٻڌ هيڏي قرآن تي هيڏي ماکي ته صفا دورا ٿا پون سست چڙهي ويو آهي گهرائي دا چانهه گهرائي با چانهه پيو ته ڇوڪرو اچي ته سائين اهو سوٽ وارو هتي بيٺو هيو الائي ڪاڏي هو ادا سوٽ وارا هيڏي ته اچ کنيائين ته ويل. ابا هي چانهه ٻه ٽي آني ڏين هنن کي به ڇوڪرن کي. پئسا آٿي جا ۽ مٿي دل سان ٿو چوين. ابا توکي پيئڻ سان ڪم نه منهنجو ڪهڙو ڪم پئسا اٿي نه ٿي تون چانهه پي هاڻي آيو آهان ته پيئندين ئي ضرور. چانهه ڇڏائي چپس به چويس. چپس هتي نه ملندو آ. ڪنهن جو توکي ڪيچپ پيو آ. اهو ناهي چيو جو مان مريض جو ڇيڇي وسري ويو آ ڇڏ ان ڳالهه کي ابا چانهه ته بسڪوٽ نه ملندا آهن ٻاهريون پاسو آ يار ڇو ڇتو ٿيو آ. هاڻي هو ته جدو کائيندو آ سپر بسڪيٽ مٿان چانهه اسان جي دڪان تي اچو چانهيون پيئو آرڊر هلايو. ڀلا هي لوٽي جو هوٽل ته ناهي جو هتي بسڪيٽ به ملن. ڪيڪ ته هوندو. هتي ڪجهه به نه ملندو آهي چانهه ملندو آهي تون چانهه پيء يار مٿو ڇو ٿو ڦيرين. هلو ٺيڪ آهي ٺيڪ آهي چانهه ئي ته اهو به نڪتي وري چيچڙ مان. مولا ڪهڙي مصيبت منهنجي ڳچيء ۾ پئي هجي. سيندو بلا اسان تون مالا ڪهڙي فرمائش ڪئي دڪان تي سيندو. نه توهان کي ناهيان مان ائين ڳالهه ٿو ڪيان. اچ ادا چانهه کڻي اچ جان ڇڏائي. آئي آئي سائين آئي پپن جي چانهه اي پپن يا سائين ڪم هلو تانو نا ڊوگيز بس ڊوگيز نڪتي پلي نه ڪجهه به نٿو چوان ڪجهه به نٿو چوان طبيعت ڪيئن اٿئي شڪر الله جو بڙبڙ ڇا ٿو ڪرين اها بڙ بڙ ڪجهه به نٿو ڪيان چوان ٿو ته ڪيڏو ته مٿي آ هوا ٿو لڳي دورو ٻورو ته نٿو پوي ني دورو ٻورو ڇا جو دورو ٿو پئي ڇتو ٿيو آ تون چانهه پيء يار ڪهڙو پيو هو ضرورت هن مهل هيڏي نڪتا آهيو پرديس ۾ هيڏي پري برپٽ ۾. بس تان چيو ته پپو ويٺو هوندو دل پي ٻولي چڙيا ته تون ويٺو آن اسان دلي تعلقات آهن. اسان کي ڪهڙي خبر تنهنجي قسمت ٽٽڻي. قرآن تي مان کي خبر هجي ها ته هيڏي ايندو ته مان هيڏو ٽپو ڏيان ها هتون. ڪنهن ٽپ ڏئي ها. هل چانهه پيئو چانهه پيئو ڇڏائيندا وڃو. پپا نه فون ڪيو چئي ها ڪٽي دادا ڪٽي. هالي ڇڏي the ڪم جو ماڻهو هيو. چانهه پيتو؟ مهرباني. ٻيو ڪو ڪم ڪار هجي منهنجي لاء ته مان حاضر آن نه تنهنجي سر سان قرآن تي تون پاڻ تون پاڻ مون سان ليکا نه ڪندو آن منهنجو گاڏي سدائين خراب ٿيندو آ بس پوء اها تون ٺاهي ڏيندو آن پر توسان ليکا نه بس حالي شڪر آ ڀلو ٿو هلي. بس ڪٺو آهيون. چپس نه کارائيندي مان. چپس نٿو ملي يار ماکي به وري تڪڙو آهيان وڃڻو آ بس وري گڏ آهيون موڪلاڻي ناهي بابا موڪلاڻي ناهي ڪيائين ته ويل بي سان هاڻي ڇا ڪيان ادا هي ٿانو ته کڻو. الائي بل گهڻو ٿيو؟ ادا بل گهڻو ٿيو ڀاء؟ ٿورو هيڏي سري اچ. جي جي سر. بل گهڻو ٿيو؟ سر بل 800 روپيا ٿيا سر. الله سائين هي ته منهنجي مٿون ظلم ٿي ويو. 800 روپيا بل چئن چانهن جو. اجوا هوٽل جو نالو ته ڀلو آ، هوٽل به ڀلو آ، تون به مڙس ڀلو آن. پر هاڻي ڳالهه ٻڌ مون سان ته ويل ٿي ويو هڪڙو. هتان ويهه ته مان توکي هڪڙو قصو ٻڌايان. منهنجو دل چيو ته مان اڄ اجوا هوٽل تي وڃي چانهه جو ڍڪ پي اچان. مون کي ڪهڙي خبر ته هي ايڏو چانهه هتي مهانگو وري ڪهڙي خبر ته هي لعنت اچي منهنجي ڳيچيء پوندا. هاڻي هڪڙو قربڙو ڪر مان کڻي آيو آهيان ٽوٽل 50 روپيو. مهرباني ڪرين ته بقايا پئسا سڀاڻي توکي مان ڏئي وڃان. سر توهان زبردست ٿا لڳو ته اگر جيڪڏهن اسان جي مالڪ جي طرفان انوائيٽ نه آهي ته مان تون منهنجي پنهنجي مالڪ کي منهنجي طرفان وڃي هٿ ٻڌ چئو بابا هو مولائي هڪڙو نئون مڙس آيو هن جا سنگت اچي ٽٽا هاڻي هو اچي ويل ۾ پيو آ جي چوين ته مان تنهنجي هوٽل جا ٿانو ٻوهاري ڪيان. سر توهان سڀاڻي ڪهڙي مهل بل جمع ڪرائيندا؟ سڀاڻي شام جو چئين بجي جيئن مون کي تاريخ ملندو ني مان سڌو اچي هتي ڏيندم قرآن تي نه سائين ڪو مسئلو نه آهي نه نه ڪو مسئلو نه آهي سائين تان ڀلي او ڀا سائين تان او ڀا.